Bienvenue à tous, c'est l'heure de votre journal sur Canal Algérie. Voici les titres de ce journal. Le Conseil constitutionnel a confirmé la liste des 5 candidats retenus pour l'élection présidentielle du 12 décembre prochain, validée la semaine dernière par l'autorité nationale indépendante des élections et rejeté les recours introduits par 9 postulants à la candidature. Dans ce journal, des marches favorables à la tenue du scrutin du 12 décembre à travers plusieurs régions du pays. On écoutera également des citoyens appelant à la mobilisation pour les prochaines échéances. Retour sur la célébration du Mawlid al-Nabawi, cette fête commémorant la naissance du prophète, que le salut soit sur lui. Dans ce journal, également un reportage sur les brûlures dues à l'usage de produits pyrotechniques. Bienvenue à tous. Le Conseil constitutionnel a confirmé la liste des 5 candidats retenus pour l'élection présidentielle du 12 décembre prochain, validée la semaine dernière par l'autorité nationale indépendante des élections et rejeté les recours introduits par 9 postulants à la candidature. Les candidats retenus sont les suivants par ordre alphabétique arabe: Blaïd Abdelaziz, Benflis Ali, Bengrina Abdelkader, Tebboune Abdelmajid et Mihoubi Azdine. Je vous propose d'écouter le président du Conseil constitutionnel, Kamel Fenich. Bismillah, alhamdulillah, wa salatu salam ala rasoulillah, al-karim, amma ba'da. Avant tout, je tiens à remercier l'entreprise nationale de télévision de m'avoir donné l'occasion de m'adresser aux citoyennes et citoyens algériens, que je salue chaleureusement. Conformément à la Constitution, notamment aux articles 87 et 182, et conformément à la loi organique relative au régime électoral et aux dispositions du règlement fixant les règles de fonctionnement du Conseil constitutionnel du 12 mai 2019, modifié et complété, le Conseil constitutionnel a été rendu destinataire le 3 novembre 2019 de 23 décisions émanant de l'autorité nationale indépendante des élections relatives aux candidatures accompagnées des dossiers des candidats à cette élection, dans le délai prévu à l'article 141 alinéa 3 de la loi organique relative au régime électoral modifié et complété et l'article 48 du règlement fixant les règles de fonctionnement du Conseil constitutionnel modifié et complété. Le Conseil constitutionnel a enregistré le dépôt de 9 recours par des candidats à l'élection du président de la République au greffe du Conseil constitutionnel, conformément à l'article 141 alinéa 2 de la loi organique relative au régime électoral modifié et complété et l'article 49 du règlement fixant les règles de fonctionnement du Conseil constitutionnel modifié et complété. Il s'agit de Belkacem Sahli, Ali Sekouri, Abdelhakim Hamadi, Noui Kherchi, Mohamed Dif, Mohamed Bououina, Ben Abbas El-Abadi, Fares Masdour, Raouf Aïb. Après examen des recours et après délibération conformément à l'article 50 alinéa 1 de la loi citée précédemment, durant la réunion du Conseil tenue durant la période allant du 6 au 12 Rabi' al-Awwal 1441, correspondant à la période allant du 4 au 9 novembre, le Conseil constitutionnel a décidé comme suit. Le rejet des 9 recours car infondés et ne satisfaisant pas aux conditions de fond prévues. Concernant la liste définitive des candidats à la présidentielle en vertu des dispositions de l'article 141 alinéa 4 de la loi organique relative au régime électoral, le Conseil constitutionnel a décidé la validation de la liste définitive des candidats à l'élection du président de la République suivant l'ordre alphabétique arabe de leur nom comme suit. Blaïd Abdelaziz, Benflis Ali, Bengrina Abdelkader, Tebboune Abdelmajid et Mihoubi Azdine, conformément à l'article 51 alinéa 2 de la loi fixant les règles de fonctionnement du Conseil constitutionnel modifiées et complétées, la décision portant la validation de la liste définitive des candidats à l'élection du président de la République sera notifiée au chef de l'État et au président de l'autorité nationale indépendante des élections et sera publiée au journal officiel de la République. Les décisions de rejet des recours relatifs aux candidatures seront également notifiées immédiatement aux requérants et publiées au journal officiel de la République. Et au final, vive le peuple algérien et gloire à nos martyrs. Nous l'annoncions en titre à Saïda, à l'ouest du pays. Une marche de soutien à l'ANP a eu lieu aujourd'hui. L'occasion pour certains d'appeler à la mobilisation pour le prochain scrutin. Écoutons-les.
في جمع الخير نساند الجيش الوطني الشعبي بقيادته واركانه تحت قياده السيد قايد صالح ونحن عازمون وذاهبون ان شاء الله للانتخابات 12 ديسمبر 2019. كما نوجه هذه الرساله الى دعاة المقاطعه وعملاء فرنسا وانداب العصابه ان ما كانش واحد يمنع جزائري باش يؤدي الحق الواجب تاعه حق الانتخاب. يعني ان حق الانتخاب هو واجب دستوري وحق دستوري، يعني وكل من يمنع جزائري او جزائريه في حق الانتخاب راه كاين قانون العقوبات الماده 102 103 من قانون العقوبات وعقائب على الجرم. السلام عليكم. بالامس فقط ماتوا من اجل الوطن، ماتوا على يد الغدر وغيا كنا نتبكاو ولو حنا حوسنا نرجعوا للعشريه السوداء. ما نرجعوش للعشريه السوداء، حنا نحوسوا على الاستقرار على الامن ونخرجوا رئيس اللي يمثل الجزائر، ومن ثم نروحوا للقضايا والمشاكل، نروحوا للدستور نصحوا كل المشاكل اللي تهم الجزائر ونفرحوا ونخرجوا ان شاء الله من الازمه هذه وخارجين من الازمه ضد الناس اللي متربصه بالجزائر. جزائر نوارة لكل الشعب الجزائري وكل أحرار هذا الوطن والغايرون عليه، نرجو منكم الحفاظ على أمن الوطن والوقوف مع المؤسسة العسكرية، وهذا وترحما على الشهداء. خذوا العبرة. تحيا الجزائر والله يرحم الشهداء. الشعب يدعم الجيش والجيش دعم الشعب، وفيها انتخابات إن شاء الله في الموعد ويحموا الوطن من الخيام. احنا رانا مع قايد صالح، قايد صالح، احنا رانا مع الجيش الشعبي الوطني، احنا القرارات اللي يخرج فيها الجيش الشعبي الوطني احنا معاها، احنا رانا مع الانتخابات. مساندة للمؤسسة العسكرية وعلى رأسها المجاهد القايد صالح، وهذه رسالة للإقبال على الانتخابات يوم 12 ديسمبر 2019، وسنكون يوم 12 بالمرصاد لهذه الشرذمة التي تهدد كيان الوطن. احنا غير خير ان شاء الله لهذه البلاد، وان شاء الله ربي يجيب لنا واحد يكون صالح لهذه البلاد اللي يطفي لنا هذه الفتنه اللي راهي صاريه في البلاد. احنا احد المواطنين من ولايه سعيده، احنا رانا مع الانتخابات، رانا مع الجيش الوطني الشعبي، رانا مع قايد صالح. تحيا الجزائر. الله يرحم الشهداء اللي ماتوا على الوطن، احنا مساندين المؤسسه العسكريه، ولازم يكون باش نروحوا باش ننتخبوا، والانتخاب راه واجب وطني ويليق لنا رئيس الجمهوريه. من غير هذا الشيء ما كانش حاجه واحده اخرى. طول الزمن جيش شعب خوا جيش شعب خوا جيش شعب خوا ونساندوا المؤسسه العسكريه نتاعنا ونساندوا الشعب نتاعنا والجيش نتاعنا باش نديروا انتخابات نزيهه وتكون ناجحه ان شاء الله، ويكون عندنا رئيس ان شاء الله يخدم البلاد. سيادة رئيس المنظمه الوطنيه للطلبه الجزائريين يدعو كل المواطنين المشاركه في الانتخابات ومسانده الجيش الشعبي الوطني. 48 ولايه سعيده ارتأت اليوم مسانده الجيش الشعبي الوطني. تحيا الجزائر. راني نطلب في المواطنين يروحوا مع الجيش الوطني الشعبي، هو اللي راه محرر البلاد تاع الوقت هذا، والجيش التحرير الوطني محرر البلاد بكري. لا ماذا بينا اليوم يا ودي نكونوا في اطار واحد ونقعدوا ننتخبوا ل 12 ديسمبر، نروحوا كاع ان شاء الله بحول الله بقوه وننصروا بلادنا. ويحيى الجيش الوطني الشعبي وعلى راسهم قايد صالح. ندعو الله سبحانه وتعالى 12 ديسمبر يكون يجيب لنا ربي واحد الرئيس فيه الخير، فيه الصلاح وفيه الفلاح، ان شاء الله يقود الجزائر للخير، يقود الجزائر لبر الامان. وان شاء الله الرساله نوجهوها لكل الشعب الجزائري باه 12 ديسمبر يغدوا ينتخبوا الرئيس اللي يحبوه، ما يخلوش الفراغ. سلميه ونقولوها سلميه
ان شاء الله نطلبوا رب العالمين هذه البلاد الله يحفظها، امين يا رب، الله يسترها، امين، الله يعطيها الخير ان شاء الله، امين. الله يجيب واحد الناس تاع خير، امين. الله يبعد اصحاب الشر ويقرب اصحاب الخير، امين. الله يحفظ بلادنا، الناس اللي واقفه على هذه الدوله والجيش الوطني الله يحفظهم، امين. كل اللي يبغى الخير للجزائر الله يعطيه الخير، امين. Même ambiance à Ouargla avec des marches appelant à la tenue des élections et soutenant l'ANP. Regardez. المواطنين من الصغير للكبير شيوخ نساء رجال يطالبون بإتمام العملية الانتخابية، وهذا لاستقرار البلاد، وهذا مطلب جميع أطياف المجتمع الورقلي. ونطلب من الشعب الجزائري أن يتوجه لكل صناديق الانتخابات وينتخب على من يريد. أننا مع الانتخابات، مع انتخابات رئيس الجمهورية، ولا يمكن أن تكون هناك ديمقراطية بدون انتخابات. ما يمكنش أننا ندعو الديمقراطية وإحنا نقفض الانتخابات. اللي يحب الديمقراطية يروح للصندوق يعبر عن صوته بكل نزاهة وبكل شفافية، ونحن مع الجيش والشعب جيش خاوة إلى النهاية. ومساندة الانتخابات لأنها الضامن الوحيد لاستقرار الأمن واستقرار البلاد. هذا هو الحل الوحيد والمخرج باش نخرجوا للمصاف الأمم. قضية ورقلة مع الانتخابات يوم 12 ديسمبر إن شاء الله حتى نخرج البلاد من أزمتها الراهنة. تحيا الجزائر والمجد والخلود لشهداء الأبرار. تحيا الجزائر موحدة. الله أكبر قايد صالح، الله أكبر قايد صالح. ان شاء الله الفوز لا في 12 ان شاء الله نحضروا كلنا، الناس الصحراء والناس ورقنا كلنا، ولادنا ولاد الشهداء ولاد المجاهدين يد واحد، خوا وحنا مع قايد صالح ومع الجيش يد واحد. احنا رانا مع الانتخابات على 12 ديسمبر، كلمه واحده، نصر الشهداء والمجاهدين، رانا كلهم مع القائد الفريق قايد صالح. من لم يشكر الناس لم يشكر الله. احنا نشكر الجيش الشعبي الوطني، حمانا وعاوننا وقف معانا باش نيفيتو هذا الفراغ الدستوري. هذا الفراغ هو زعم يساوي الفوضى، الفراغ هو الفوضى. بسم الله والصلاة والسلام على رسول الله. أنا واحد من الأولين اللي بدأوا الحراك في ورقلة، بدينا النهار الأول من أجل باش نحو العصابة، فإذا بالجيش نحى العصابة وسجنهم، ماذا واش نرد لكل ليه؟ ما عندنا حتى جميل وما عندنا حتى حاجه اللي نقدروا نردوها للجيش نتاعنا الا الانتخابات. ورانا مع الانتخابات، رانا مع الانتخابات. Et toujours dans le même sillage, des marches appelant à aller voter en masse durant les présidentielles du 12 décembre prochain ont eu lieu à Sétif. Les citoyens ont manifesté par la même occasion leur soutien à l'ANP. Regardez. الجيش الوطني الشعبي هو اللي راه يرافق في الحراك، وحنا رانا مع الجيش الوطني الشعبي، والجيش خاوة مع الشعب ومع الانتخابات في وقتها للخروج من الأزمة. الجيش الشعب خاوة مع الجيش مع الشعب مع الفوت ان شاء الله، كل نفوتوا وكل مع الفوت مع الانتخابات، ما نخلوا حتى واحد ان شاء الله ننتخبوا كامل بلادنا، حافظوا على بلادنا وعلى الوطن تاعنا، ما ينفعنا حتى واحد خلف على بلادنا احنا، واحد ما يشتينا الصلح لبلادنا، غير احنا اللي نوقفوا ببلادنا. الانتخاب هو الحل، الصندوق هو الحل، الانتخاب على الاستقرار، على السلم، على الازدهار، جزائر قوية آمنة مستقرة بالصندوق، لا للفتنة لا للفتنة لا للفتنة. نحن مع كل المساعي، نحن كشباب مع كل المساعي من أجل تنظيم الانتخابات، لأنها هي الحل من أجل الخروج من الأزمة الحالية للجزائر، وإن شاء الله سننتخب
وسننتخب على من نراه الأصلح للبلاد والعباد إن شاء الله. إن شاء الله يوم 12 ديسمبر سيكون عرس لكل الجزائريين والجزائريات لاختيار رئيس كفء ليقود البلاد والعباد داخليا خارجيا، وهذه الجزائر آمنة إن شاء الله، ويكون عرس إن شاء الله عرس يبقى للتاريخ لكل المشككين. الجزائر أمانة وسنحافظ على الأمانة، سنكون خير خلف لخير سلف، سنؤكد ذلك يوم 12 ديسمبر. نحن أبناء الجزائر ونموت في الجزائر ونحيا في الجزائر. رانا إن شاء الله شعبا ونساء ورجال رانا مع الجيش، ورانا مع الانتخابات الرئاسية القادمة. Des citoyens favorables à la tenue du scrutin du 12 décembre ont commencé donc à sortir dans la rue pour exprimer leur soutien aux autorités et à la position de l'armée nationale populaire. L'exemple dans plusieurs wilayas du pays avec Amel Bouakba dans ce sujet. Regardez. Et à présent, des déclarations donc, de membres de la famille révolutionnaire au sujet des élections présidentielles. Écoutons-les. من هؤلاء الشباب جيل الاستقلال بجميع أطنافه وفي كل مستوياته العلمية والثقافية والمتوسطة يوقفوا بجانب دولتهم وجيشهم وقوتهم حتى نكون جدار متين ضد ما هو ضد دولتنا خارجيا وداخليا. ونشكروا المؤسسة العسكرية ما فيها المسؤول نتاعها، نشكروه ياسر ياسر ياسر، ولو كان ما مشاهش بهذه الصفة هذه ممكن يكون الفساد. احنا جربنا نورمال مع هالاولاد نتاعنا هالشباب يشوف الجيران مع اللي راهم يطبلوا حاشا من قبالي حاشا يعني معذرة في هذه الكلمة، وأن الجيش الوطني الشعبي تدخل في السياسة وتدخل في كذا، وسمي بكلمة الجيش الوطني الشعبي في سبتمبر 62 مباشرة بعد الاستقلال. وهذا الجيش طبعا فيه المجاهدين، فيه أبناء المجاهدين، فيه أبناء الشهداء، أبناء الشهداء، فيه الناس المخلصين بغض النظر على من كانوا في ثورة التحرير. حقيقة الثورة وأعمال الثورة وتاريخ الثورة مازال واقف، لكن هذو ما يحبسوش على خيانتهم، ولكن أبناء الشهداء اليوم عندنا احنا اللي هم يخلفوا أسرة الثورية ماذا بهم كذلك يقابلوا هذه الفئة، يحافظوا على الاستقلال ويزدادوا نفس الحركة اللي راهي تكون مع الاستعمار وغير ذلك، لأن احنا مازلنا في الحياة. عندنا إطاراتنا، عندنا شبابنا، عندنا الحمد لله. واليوم واش فرنسا ما عمرها ولا خلت منين تمشي ما تخليش الاثر نتاع باش ينبت فيه الحشيش. المطالب الشرعيه من شرعيه، ولكن فيه مجموعه اللي راهي تفسد، ما يحبوش الخير للجزائر، ولكن اذا حبينا احنا المستقبل ونضمنوا المستقبل نتاع هؤلاء الشباب وهؤلاء الاطارات يلزمنا نحافظوا على هذه الجزائر. كجيل نوفمبر، كأبناء الذين عاشوا المنطقة وعاشوا مرارة الظلم والاستعمار الفرنسي اللي عشنا معاه وشفنا قساوته وشفنا ظلمه وشفنا مرارته، ما نرضاوش أي واحد يتعدى على الوطن أو يمس الوطن. كما ضحينا آبائنا على هذا الوطن هذا، ما زلنا نقف مع الوطن ومن أجل الوطن، وغدا دائما مع الوطن. واليوم الحمد لله رانا في استقلال وفي نعمة هذا الوطن هذا، مازلنا رانا نقدموا، مازلنا كابناء الشهداء رانا نقدموا، قدمنا كفي الاستقلال، قدمنا شباب الثورة اليوم راهم رجال، وفي مأساة الوطن كنا ثاني واقفين. واليوم رانا نقولوا باللي للناس اللي عندها اجندات، احنا اجندا تاعنا الا الجزائر، والناس هذو اليوم اللي عندهم اجندات اقليه. احنا اليوم نشكر الجيش الوطني الشعبي حامي هذا الوطن اللي اليوم راهو يرافق في هذا الحراك هذا،
اللي في إطار السليم الذي ينادي بالوطن والوطنية. النصيحة والآخر اللي نقدمها للجيل اللي نتاعنا اللي راه حاضر هو يحافظ على هذا الوطن، وهذا الوطن هذا راه وراءه أعداء كثيرون اللي راهم يتربصوا بها الدوائر ويدوروا يحطموه، ومنها غيره لهذا الوطن اللي راه ينمو يوميا ويلتحق بالدول الراقية. أنا نقدم نصيحة لهذا الشباب نتاعنا ما حد ناحيين يليق يكون عنده النيف ويليق يكون عنده حب الوطن، حتى يكون هذا الوطن معزز ما بين الدول، ويكون محترم ما بين الدول، ويكون مهاب ما بين الدول. Des citoyens favorables à la tenue du scrutin du 12 décembre ont commencé à sortir dans la rue pour exprimer leur soutien aux autorités et à la position de l'armée nationale populaire. Exemple dans plusieurs wilayas du pays avec Amel Bouarba dans ce sujet. بمؤسستنا العسكرية التي هي كانت وستكون هي الحافظة على الجزائر والمحافظة عليها، فلا يخفى على عاقل وحتى على من فإذا ذهب عقله يرى الحمد لله العقول تفكره. لمؤسستنا العسكرية الحمد لله من أول كانت الجزائر تحررت بجيش التحرير ورحم الله الشهداء، والأم الحمد لله جيشنا يقوم بما يجيبه القيام على الجزائر، وإن شاء الله لا يدخلها من يضرها. والآن نسأل الله له الحفظ والسلامة لهذا الجيش اللي هو واقف عليها في الحدود وفي حتى الأماكن كلما دعت الضرورة لجيشنا فهو واقف على بلاده وعلى شعبه، والحمد لله الذي وفق بين شعب الجزائر وبين جيشه. نسأل الله الحفظ لشعبنا ولجيشنا ولقيادة جيشنا. نسأل الله لهم طول العمر والحفظ حتى يبلغ هذه البلاد إلى ما ماتوا عليه الشهداء. نثمن دور المؤسسة العسكرية في وقفتها مع الشعب الجزائري ومساندته لاسترجاع السيادة الشعبية، ونطلب من الشعب الجزائري يوم 12 ديسمبر الوحدة الوطنية والجميع يتوجهوا إلى صناديق الاقتراع، لأنها الشيء الوحيد الذي يرجع لنا هيبتنا وسيادتنا كاملة إن شاء الله. ونتمنى الخير للبلد الجزائر، ودائما نقول نثمن المؤسسة العسكرية، لأنها لولاها لن يكون لنا لا سلام ولا أمن ولا استقرار. إن إجراء الانتخابات هو ضرورة استراتيجية وقناعة حقيقية لبناء البلدان، فالآلية الديمقراطية تتم عن طريق الانتخابات، لأن بها يتحقق مطلب الشعب الجزائري ومطالب أي شعب في اختيار حكامه، اختيار البرنامج الذي يطبقه. فنشيد كذلك بدور المؤسسة العسكرية في حماية الخيار الشعبي، فهي التي مرت ببلادنا إلى طريق الأمان، إلى بر الأمان، واثقون تماما أن بلادنا ستستعيد عافيتها تحت في كنف المؤسسة العسكرية التي قامت بما يجب من حماية السيادة الشعبية، من حماية الوطن، في حماية الحدود. فكذلك نحيي الشعب الجزائري لأنه اليوم أكثر وعيا، أكثر إدراكا لما يحيط بنا، فنتمنى ما يحدث عند غيرنا لا يحدث عندنا، فنحن حالة فريدة، حالة متطورة في حد ذاتها. وفي الأخير نحث الشعب الجزائري على المضي سريعا في إجراء الانتخابات. بالنسبة للانتخابات هذه راح نشوف إن شاء الله فعل خير على الجزائر وعلى كل الجزائريين، وإن شاء الله لأول مرة الانتخابات تكون يعني على حسب الشعب واش راه باغي. متمنين ان شاء الله الخير للبلاد، متمنين ان شاء الله على جال الوطن، على جال بلادنا، نروحوا للانتخابات ويكون نهار عرس من اجل الوطن فقط.
كمواطن جزائري بالنسبه للاستحقاقات 12 ديسمبر 2019 نتمنى ان شاء الله يكون يجي رئيس جمهوريه اللي يخدم البلاد والعباد ان شاء الله، وتكون ان شاء الله هذو المنافسين هذو المترشحين يكونوا مترشحين في خدمه الوطن ان شاء الله، وان شاء الله تكون انتخابات ان شاء الله تكون غير كسابقتها ان شاء الله. بما يخص الاستحقاقات اللي ان شاء الله قادمه تاع 12 ديسمبر الرئاسيات، نشوف كاين متنافسين اللي راهم يتنافسوا على الانتخابات. فيه بعض المواطنين الاغلبيه هي في اختيار يعني المترشح لهذه الرئاسيات. احنا على كل حال كاين تحسيس من جهه المواطنين انهم يصوتوا يوم 12 ديسمبر المقبل ويخيروا المترشح يعني اللي يوافقهم، وهذا باش نبنيو المؤسسات التشريعيه تاعنا، مؤسسات الدوله، باش تبقى الدوله قائمه. لهذا نوعيو بعضنا بعض انه الناس يوم 12 ديسمبر تعطي رايها وتأدي واجبها الانتخابي. نتمنى ان شاء الله رئيس يجينا فيه الخير، يخدم لمصلحه البلاد والعباد، ويعتني بالشباب هذا المساكن اللي راهم ضايعين. ماذا بينا يقول الامور اللي راهي شغلت المواطن على الخدمه على كلش. انتخب، ماذا بين انتخب، علاش باش بلاد تسق منا، هذا واش نطلبوا من ربي. واش والله يسق منا البلاد ان شاء الله، بيسك بلادنا ما كاش كيما هي. C'était donc des réactions de citoyens appelant à la mobilisation pour les présidentielles. Des citoyens favorables à la tenue du scrutin du 12 décembre ont commencé donc à sortir dans la rue pour exprimer leur soutien aux autorités et à la position de l'armée nationale populaire. L'exemple dans plusieurs wilayas du pays avec Emel Bouarba. Une formidable mobilisation citoyenne animée par un seul souci, préserver l'Algérie. Une Algérie forte et unie en dépit de toutes les tentatives de déstabilisation et d'atteinte à sa sécurité et des menaces qui la guettent. Les Algériens issus des 4 coins du pays ont pleinement conscience des enjeux primordiaux de la phase actuelle, une phase qui mérite la mobilisation de tous les enfants de la patrie. جينا من اجل كلمه، الشعار تاعنا وهو الوفاء للشهداء، الوفاء للجمهوريه الجزائريه. نعم للانتخابات، نعم للانتخابات. ايها الشباب الجزائري، يا شباب الجزائر، ارجوكم بلادنا راها في خطر، بلادنا راها في خطر، راح نخدم بلا راعي، لازم ننتخبوا. الحل للمأزق التي تمر به بلادنا اليوم يكمن فقط في انتخابات نزيهه يسهر عليها الشعب، تسهر عليها اللجنة المستقلة للانتخابات التي تمثل خيرة من أبناء هذا الشعب من مثقفيه. أدعو من هذا المنبر كل المواطنين المخلصين في شتى ربوع الوطن من شمالها إلى جنوبها على الالتفاف حول جيشهم وحول وطنهم الذي يحتاجهم في هذا الوقت. أدعوكم بكل قوة إلى الانتخابات التي ستقام يوم 12 ديسمبر. صوتوا على من تريدون. جيش شعب خوا، جيش شعب خوا، جيش شعب خوا. جزائر تحيا، جزائر تحيا، جزائر تحيا، جزائر تحيا، جزائر تحيا، جزائر. Scandant leur attachement aux valeurs nationales et à l'unité du peuple algérien, les manifestants affichent leur soutien à l'armée nationale populaire et au processus électoral, seule voie permettant de sortir le pays de la crise actuelle. Une manière aussi de barrer la route aux ennemis de l'Algérie et aux tentatives destructrices de la bande et de ses relais. Colonne vertébrale de l'Algérie, l'armée nationale populaire est soutenue pour sa position immuable, une armée digne héritière de l'armée de libération nationale qui a de tout temps accompagné les revendications légitimes du peuple.
المسيرة هذه مع الجيش الشعبي الوطني، مع الجيش واحد، ومع الجيش ومع البلاد ومع الانتخابات. لماذا؟ لأن المولى عز وجل قال واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، وقال كذلك وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها. لازم علينا نروحوا ليد واحدة. هذه المؤسسة العسكرية التي تحملت أخطاء السياسيين، اليوم احنا رانا كداعمين لهذه المؤسسة وقيادتها وعلى رأسهم المجاهد الفريق أحمد قايد صالح. احنا جزائريين، وهذه الجزائر هذه ما تغنيها الشهداء، خاصنا احنا نحميو البلاد، ما تخليوش الناس تضحك علينا. الجزائر حرة والشعب والجزائر الشعب والجيش خوا ونديروا اليد في اليد، وخاصنا رئيس اللي يحمينا ويحمي هذه البلاد. والقايد صالح احنا كنا ندومونديو هذه العصابة هادو دخلهم دروك رانا مع القايد صالح وتحيا الجيش. Dirigée avec sincérité et dévouement, l'armée s'est fortement engagée à éviter toute effusion de sang et assurer la sérénité et la stabilité, demeurant incontestablement aux côtés du peuple en toutes circonstances. L'AMP a pris une décision irrévocable, celle de soutenir les aspirations populaires pour faire aboutir le processus électoral et faire face à la propagande tendancieuse que les ennemis de la patrie tentent de véhiculer. احنا بنحافظوا على الاستقرار تاع البلاد، نكونوا وحده ونكونوا يد واحده، وهذه رساله واضحه ليس لافراد الشعب الجزائري وانما للعالم كامل، انه ماناش راح نفرطوا في جيشنا، الجيش اللي هو خويا وخوك وولدك وخالك وعمك، اسمه جيش وطني شعبي. الجيش الوطني الشعبي خط احمر في هذه المسيره الكبرى التي تعد واجبا شرعيا وواجبا وطنيا تجاه المؤسسة العسكرية التي أثبت الزمان أنها تقف لتوصل البلاد إلى بر الأمن والأمان. Des liens forts et une confiance indéfectible qui unissent le peuple à son armée, qui permettent de faire face à n'importe quelle menace ou au moindre danger. Une priorité donc, mener le pays à bon port en luttant sans merci contre la corruption et tous ceux qui ont pillé les biens de l'Algérie. C'est donc unis autour des mêmes aspirations que les Algériens ont investi les rues, plaidant en faveur d'une Algérie stable et prospère, un état de droit édifié sur des bases solides, dans le respect des principes démocratiques, une adhésion populaire qui reflète la profonde prise de conscience quant à l'importance de la prochaine échéance électorale, une échéance vitale pour l'Algérie. Nous célébrions hier la fête du Mawlid al-Nabawi, une fête qui incarne cet élan de solidarité et d'entraide entre les Algériens. À cette occasion, la ministre de la Solidarité et de la Famille et de la Condition de la Femme, Rania Edalia, s'est rendue à la maison Al-Ihsan pour personnes âgées de Zrara à Alger pour célébrer cet événement avec les pensionnaires de cette structure. Une belle occasion de passer un moment empreint de chaleur familiale, nous dit Amel Bouarba. Le Mawlid al-Nabawi Sharif, une occasion idoine de réunir les pensionnaires de la maison Al-Ihsan pour personnes âgées et les catégories en détresse sociale dans une ambiance chaleureuse et conviviale. Aînés, bougies et l'incontournable otomina, des traditions séculaires chères à toutes les familles algériennes qui ont marqué cette soirée. Je tiens chaque année à passer la soirée du Mawlid al-Nabawi Sharif avec les catégories sociales vulnérables, prises en charge par le secteur, des catégories qui ont un immense besoin de célébrer cet événement religieux dans une ambiance empreinte de chaleur familiale, de partage et de solidarité. Convivialité, entraide et ambiance de fête ont marqué cette cérémonie à laquelle des responsables locaux, mais aussi des pensionnaires d'autres structures d'hébergement, des personnes en détresse sociale ont pris part. Tous réunis autour d'un bon repas traditionnel. Les honorables invités sont considérés comme des membres de ma propre famille. Ça m'a fait vraiment plaisir.
Je souhaite un bon Mawlid al-Nabawi Sharif à tous les musulmans et je souhaite surtout tout le bien et la prospérité à notre chère Algérie, que Dieu la protège et nous donne un président de la République à la hauteur de ce beau pays. Le Mawlid al-Nabawi Sharif est donc une belle opportunité de perpétuer des valeurs de partage et de solidarité. Malheureusement, cette fête est souvent ponctuée d'accidents domestiques et de brûlures. Notre équipe s'est rendue hier soir à la clinique des brûlés et de la chirurgie réparatrice. Claudine et Pierre Cholet à Alger, au service des urgences. Le constat est légèrement amer. Près d'une dizaine de personnes ont été soignées suite à des accidents dus à l'utilisation de produits pyrotechniques. Voici le reportage de Raouf Hamouche. Il est 20h. Nous sommes à la clinique des brûlés. Déjà, 3 personnes sont admises au service des urgences, alors que 7 autres ont déjà quitté les lieux. La cause ? Des brûlures et des blessures à des degrés différents dus à l'utilisation de pétards et de jeux pyrotechniques. Donc c'est le pétard, et la flamme s'est renversée sur son bras et s'est brûlée au niveau du bras, l'avant-bras. Donc c'est une brûlure profonde du 2e profond et du 3e degré. Et donc c'est toute la peau qui est détruite et ça nécessite des soins prolongés dans le temps. Les services de la protection civile ont noté un recul du nombre de blessés cette année. Résultat obtenu suite aux campagnes de sensibilisation quant à la dangerosité des produits pyrotechniques. L'utilisation des pétards a diminué par rapport aux années précédentes. On espère que le peuple algérien et les Algérois spécialement arrêtent cette utilisation parce qu'en réalité les pétards ce n'est pas un jeu, c'est des explosifs. Ces conseils, certes assez souvent répétés, ont porté leurs fruits, décourageant plus d'un à l'utilisation des pétards et des feux d'artifice. Quand on était petit, on utilise les pétards, mais maintenant frère, voilà, genre c'est dur. Gaspillage de l'argent, dérangement pour les gens. La fête du Mawlid al-Nabawi reste néanmoins un rendez-vous convivial, mais la vigilance reste toujours de rigueur. C'est la fin de ce journal. Merci pour votre fidélité. N'oubliez pas de nous rejoindre sur les réseaux sociaux. À très vite. Au revoir.